السلام عليڪم ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪيون پيا ڪراچي ملير مان رپورٽر نجيب احمد خاصخيلي جي رپورٽ موجب ڪراچي مهراڻ هوٽل ۾ بين الاقوامي اين جي اوز جي ساٿي شهزادي خان سان ملاقات شهزادي خان خاصخيلي جي خواهش تي پاڪستان خاصخيلي دوست فوم جي وفد محمد رمضان خاصخيلي غلام نبي خاصخيلي اصغر علي خاصخيلي، اختر علي خاصخيلي، نجيب احمد خاصخيلي، الله بخش خاصخيلي، ڪاشف علي خاصخيلي، آچار خان خاصخيلي مهراڻ هوٽل ۾ شهزادي خان خاصخيلي سان ملاقات ڪئي. فورم جي ساٿين کيس فورم جي مقصد تي بريفنگ ڏني. شهزادي خان فورم جي ڪوششن ۽ ڪاوشن کي ساراهيو ۽ برادري کي متحد ڪرڻ لاء هر قسم جي تعاون جو يقين ڏياريو. متفقه طور تي ڄام شوري ۾ ٿيندڙ فيصلي تي اتفاق ڪيو ويو ته رمضان المبارڪ کان فورن بعد سابقه ايم پي اي محترم فقير وريام خاصخيلي، فقير حسين بخش خاصخيلي، فقير محمد بخش خاصخيلي، ذوالفقار لاريب خاصخيلي، سابق جج محترم علي گل خاصخيلي، سرائي نثار حسين خاصخيلي، سرائي عابد حسين خاصخيلي، اقبال خاصخيلي، ٺٽي واري ۽ محمد يعقوب خاصخيلي ڪراچي واري کي برابري جي يڪجهتي لاء اعتماد ۾ ورتو ويندو.